أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى نىكاھدىكى شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىر قانچە شەرتلەر بار. شۇ شەرتلەرنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى نىكاھنىڭكى رۇكنى، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ھەر ئىككى تەرەپنىڭكى ئۆز ئىختىيارى بىلەن مانا بىر-بىرسىنى قوبۇل قىلىشىپ، مەن ئايالى، مەن ئېرى، ئالدىم، تەگدىم دېسە، بۇ رۇكۇن تېپىلدى. ۋە ئۇنىڭدىن باشقا، شۇ نىكاھدىن ئىبارەت بولغان ئالدىم، تەگدىم دېگەن مۇشۇ سۆزنىڭكى ئۆزىگە، يەنى باشقا بىر قوشۇمچە شەرتلەرنى قويۇۋالسا، ئۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئەمدى ھازىر نىكاھنىڭكى شەرئىي تەرەپتە قويغان بىر شەرتلىرى بار. بىز ئەمدى مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، مانا باشقىلاردەك ئالدىم، تەگدىم دەپ باشقا بىر ئىشلارنى قىلىشقا بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئىسلام دىنىمىزغا ئېتىقاد قىلدۇق دېگەن بۇ ئېتىبار بىلەن ئوتتۇرىغا قويغان مۇشۇنداق ئەر-ئايال مۇشۇنداق ئېلىپ تېگىشسە، ئوتتۇرىغا قويغان بىر شەرتلىرى بار. يەنى بەزىلەر ئۇنى رۇكۇنمۇ دەيدۇ. مانا مۇشۇنى قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىغا ئاساسەن، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن بۇنىڭغا ئاساسەن ئۇ ئادەم ئۇنى ئورۇنلىمىغان بولىدۇ. ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. شەرئىيدىن دۇرۇس بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. شەرئىيدە دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. يەنى ئاللا تائالا بۇ ئادەمدىن ئۆلگەندىن كېيىن سورايدۇ دېگەن گەپ. يەنى گۇناھكار بولىدۇ، ئۇ مەقبۇل ئەمەس. شەرئىيدىن بۇنى نىكاھ دېمەيمىز دېگەن گەپ. ھەر قانداق ئىككىلىسى ئۆز ئىختىيارى بىلەن تەگدىم، تېگىۋالدىم دەپ ئاشتاق قىلسىمۇ، مانا بۇ شەرئىي تەرەپتىن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئورۇندىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھسى مەقبۇل ئەمەس. بۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز ئەمدى. بۇنداق بولغاننىڭ ئۈچىدە. ئانداق بولغاندىن كېيىن بۇ نىكاھنىڭكى رەسمىي مانا كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن، يەنى شەرئىي تەرەپتىن، يەنى ئىسلام دىنىمىز تەرەپتىن قويغان بىر قانچە شەرتلەر بار. بىز ئەمدى بۇ دەرسىمىزنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ نىكاھنىڭكى ئۆزى نىكاھ قىلىنىپ بولغاندىن كېيىن ئالدىم تەگدىم دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرت ۋە ھاكازا بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئوتتۇرىغا قويغان شەرئىينىڭكى شەرتلىرىنى بۇ ئادەم قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭكى ئۆزى رەسمىي ساغلام، شەرئىي تەرەپتىن بوپتۇ دەيدىغان بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. مانا مۇشۇ شەرت تېپىلسا، ئاندىن كېيىن كۈچ، يەنى رەسمىي تەرەپ، يەنى شەرئىي تەرەپتە بۇ كۈچكە ئىگە. بۇ دىنىمىز تەرەپتىن بۇ ئىككىيلەننى، يەنى مۇسۇلمان، يەنى ئەر-ئايال دەپ بۇنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا تونۇيمىز. تونۇغاندىن كېيىن، ئېتىبار قىلىنغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىرىنچى ھەق-ھوقۇق، بىرىنچى ئىشلار بار. ئاندىن كېيىن ئۇ ئىككىسىنىڭكى گەدىنىگە ئاندىن كېيىنچۇ كېلىدۇ. يەنى بۇ كېلىدۇ. ئەمدى بۇ شەرت قاۋۇ. بۇ شەرت، بۇ مەزھەپ ئېتىبارى بىلەن ئوخشىمايدۇ. بۇ شەرتنىڭكى ئۆزى بىرىنچى، مانا بۇ گۇۋاچى قىلىش كېرەك. يەنى نىكاھ قىلغان ۋاقتىمىزدا رەسمىي بىر گۇۋاچىنى ئەكەلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئىككى ئەر ياكى بولمايدۇ، بىر ئەر، ئىككى ئايال بولۇشى كېرەك. بۇ بىر شەرت. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇنىڭكى يەنە بىر شەرتى، شۇ نىكاھ قىلىنغان ئايالنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ھارام بولماسلىقى كېرەك. يەنى، يۇقىرىقى شەرت تېپىلىپتۇ. ھەر ئىككىسى ھەر قانچە، مەسىلەن، ئوي ئالدىم، تەگدىم دېگەن ئۆز ئىختىيارى بىلەن بوپتۇ. ئاشۇ شەرئىي تەرەپتىن بولغان شەرئىينى ئورۇنداپتۇ. ئەمما بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇنىڭ بىلەن توي قىلسا قەتئىي بولمايدىغان ئايالكەن. توي قىلسا قەتئىي بىر يەرگە كېلىش قەتئىي بولمايدىغان. بۇنداق بىر ئايالكەن، يا ئەرمۇ شۇنداق. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنداق بىر شەرتچۇ بولماسلىقى كېرەك. يەنى بۇ، يەنى ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن ئالسىڭىز ھارام بولىدۇ دەپ قۇرئانى كەرىمدە بەكىتىلگەن بىر مۇنچە ئاياللار بار. مانا ئۇ ئايال، ئۇ نىكاھ قىلماقچى بولغان ئايالنىڭ ئۆزى مانا بۇ بولماسلىقى كېرەك. يەنى بۇنى ھارامى مۇئەققەت ھەم ھارامى، يەنى مۇھەررەم مۇئەببەت دەپ ئىككى خىلغا ئايرىلىدۇ. ئىنشائاللا بۇنىڭ ئۈستىدە يەنە ئايرىم توختىلىمىز. ئەمدى ئۈچىنچىسى، مانا مېھرى بولمىسا بولمايدۇ. يەنى ئالغان ئەرنىڭكى ئۆزى شۇ قىز بالىغا ياكى ئايالغا شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن مۇشۇنداق مېھىر بەرمىسىڭىز بولمايدۇ دەپ قۇرئانى كەرىمدە بەكەتكەن بىر نېمە بار؟ ھۆكۈم بار. يەنى بۇ مېھرى. شۇ مېھرىنى بۇ ئەر كىشى شۇ ئايالغا بەرمىسە، بۇ نىكاھ نىكاھ بولمايدۇ. يەنى بىر ئادەم گۇۋاھ قىلماي ئېپتۇ. ياكى بولمايدۇ، ئىككىسى قاراڭغۇ يەرگە كىرىپ ئالدۇق دەيدۇ. ئۇ زىنا. ياكى بولمايدۇ، ئۇ ئىككىسىنىڭكى ئۆزى، مانا قانداق قىپتۇ، ئوغۇل بالىنىڭكى ئۆزى بىر قىز بالىنى ئېپتۇ، ۋاي مەن بىر نەرسە ئالغۇزمايمەن، ئالغۇزماي تېگىمەن ئۆزۈم ئاتىدىم دېسە، بۇ شەرئىي تەرەپتىن نىكاھ ئەمەس. مانا بۇنى دەرھال بۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. ئاجراشتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭغا ئەگەر ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغدا مېھرى مىسىل دەيدىغان نەرسە بار. مانا مۇشۇ نەرسىدىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ۋۇجۇدقا چىقمىسا، شەرئىي تەرەپتىن بۇنى نىكاھ دېگىلىچۇ بولمايدۇ. ئەمما ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە، ۋاي ئالدىم تەگدىم دەپ قالسا، ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتى يا باشقا نېمە بولسا مەيلى. ئەمما ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىدە بۇنى ھەرگىز، مانا بۇنى نىكاھ دەپ قاتارغا ئالغىلىچۇ بولمايدۇ. ئەمدى بىز ئەمدى بىرىنچى شەرت بولغان گۇۋاھ قىلىش. يەنى ئىشھاد دەيدۇ ئەرەبچىنىڭكى ئۆزىدە. يەنى مەن ئەر ياكى ئايال، مانى مەن ئالدىم، ما خېنىم، ما ئەر كىشىگە مەن، ئەرگە مەن تەگدىم دەيدىغانلىققا رەسمىي گۇۋاھچى بولمىسا بولمايدۇ ئەمدى. بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭ ئۈستىدە توختالغاندىن كېيىن، بۇنىڭكى، يەنى گۇۋاھچى قىلىشنىڭكى شەرىئەت ئىسلامىيەتتە ھۆكمى نېمە؟ بۇنىڭ ئۈستىدە. ئۇندىن كېيىن گۇۋاھچىلارنىڭكى گۇۋاھ، قانداق ئادەم گۇۋاھ بولالايدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاياللار گۇۋاھ بولسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا ھازىرچە مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مانا بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئومۇمىي، يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىزنىڭ ئىتتىپاقىدا، مانا بىر ئادەم نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە جەزمەن نىكاھ قىلغانلىققا بىر گۇۋاھچى بولمىسا، يەنى ھۆججەت بولمىسا، قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ، نىكاھ چىگىلمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا نىكاھ بولمىسا قەتئىي، يەنى بىر گۇۋاھچى بولۇشى كېرەك. شۇ گۇۋاھچىنىڭكى ئۆزى ئاش ئەقىد قىلغان ھالەتتە، يەنى ئەر ئالدىم، قىز بالا تەگدىم دېگەن ئاش سورۇننىڭكى ئۆزىدە مانا قەتئىي بولمىسىچۇ بولمايدۇ. گۇۋاھچى دېگەن شۇ. گۇۋاھچى دېگەن كۆزۈم بىلەن كۆردۈم. كۆزۈم بىلەن كۆرۈپ، ئاش نەرسىنىڭ ئۆزى ئاشتاقكەن دېگەنگە ئۆزى قانائەت قىلىپ، ئاندىن كېيىن ئۇ ئۇنىڭكى ئۆزىنى ھە دەپ، ئىككى بىر يەردە مۇنداقمىز دەپ قالغۇدەك بولغان نەرسىنىڭ ئۆزى بۇ چاغ ئۆزىدە بۇ گۇۋاھچى بولىدۇ. گۇۋاھلىق بەردى، گۇۋاھ بولىدۇ. ئەمما ئۇ گۇۋاھچىنىڭ ئۆزى ئۇ نىكاھ قىلغان سورۇننىڭ ئۆزىدە يوقكەن. يوق بولغان بولسا، ئۇ نىكاھ نىكاھ بولمايدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە، مەسىلەن، ئالدىم تەگدىم دېسە، رۇكۇن تېپىلىدۇ بىزدىكى نېمىمىزگە. ئەمما بۇنىڭ شەرتى تېپىلمايدۇ. شەرت تېپىلغاندىن كېيىن، ئۇنىڭكى شەرت تېپىلىش ئۈچۈن مەشرۇت ۋۇجۇدقا چىقىدۇ. شەرت تېپىلسا، ئاندىن كېيىن مەشرۇت ۋۇجۇدقا چىقىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ، يەنى ئىككى رۇكۇن تېپىلسىمۇ، لېكىن ئۇنىڭ شەرتى تېپىلمىغاندا، شەرئىيدە ئۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزى قەتئىي نىكاھ، مانا نىكاھچۇ بولمايدۇ. مەسىلەن، ئۇ سورۇندا يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەردە، ئەمدى گۇۋاھچى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، گۇۋاھچىلارنى ئەكىپتۇ. ئەكەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە، مانا بۇ ھەر ئىككىلىسى ياكى ئەر دەپتىكى شۇ گۇۋاھچىلارغا، سىلەر بۇنى ئاشكارىلىمىساڭلار، بۇ مەخپىي ھالەتتە مانا مۇشۇنداق قېلىپ قالسا، دەيدۇ ئەمدى. ئەمدى گۇۋاھچىنىڭ ئۆزىنىڭكى ئەڭ تۆۋەن ۋە تۆۋەندە توختىلىمىز. مانا ئىككى ئەر ياكى ئىككى ئايال، بىر ئەر بولۇشى كېرەك. ئەمدى قانچىكى جىق بولسا، ھازىرقىدەك، مەسىلەن، ئۆرپ-ئادەت كېلىپ قالغاندا ناھايىتى ياخشى. ئۇنىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق. ئەمدى بۇ ئادەم ئىككى ئەر ياكى ئىككى ئايال بىر ئەرنى ئەكىرىپلا، بىر ئاپىرىپ نىكاھ قىپلا بىر خېنىم بىلەن. ئاندىن كېيىن ئىككىلىسى دەپ، ئۇ چاغدا بۇنى ھېچكىمگە دېمەيلى، بىز ئۆزىمىز ئۆز قالدى دەيدىغان مۇشۇنداق بىر نىكاھ بولىدۇ. ئەمدى بۇ نىكاھ شەرئىي ئىسلامىيدا دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز بۇنداق نىكاھ قىلىشنىڭكى ئۆزى، بۇ نىكاھنىڭكى ئۆزى دۇرۇس دەپ ئاشتاقچۇ قارايدۇ. چۈنكى ئىسلام شەرىئىتىنىڭكى ئەر-ئايالنىڭكى ئاش نىكاھ ئىكەنلىكىنى ھۆججەت بولغان گۇۋاھچىنىڭ ئۆزى ئايەردە بار. ئەمدى ئايەردىچۇ بار. بار بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، يەنى شەرئىي ئىسلام ئوتتۇرىغا قويغان شەرت تېپىلدى. تېپىلغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا تۆۋەندە بىر قانچە مانا ھەدىس بار. شۇ ھەدىسكە ئاساسەن ئۆلىمالىرىمىز مانا بۇنىڭغا بولىدۇ. يەنى شۇ گۇۋاھچىلارغا ئاپىرىپ بۇنى دېمە، يوشۇر دەپ، مانا ئاشۇنداق دېگەن بولسا، ئۇنى دېمىگەن بولسا، بۇ نىكاھ دۇرۇس بولىدۇ. ئەسلى دۇرۇس بولىدۇ. بۇنىڭ قاتتا يەنە بىر قانچە ھەدىس بار. شۇنىڭكى ئىچىدىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسى بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: «البغايا اللاتي ينكحن أنفسهن بغير بينة» دېگەن بىر ھەدىس بار. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان. يەنى پاھىشىلەر كىم دېسە، پاھىش دېگەن گەپ، يەنى پاھىش ئاياللار دېگەن گەپ شۇنداق ئاياللاركى، ئۇلار ئۆز-ئۆزىنى مانا ھۆججەتسىز نىكاھ قىلدۇرىدۇ. يەنى ھۆججەت ئالماستىنلا، يەنى بىر گۇۋاچى، ما تەگدۇق، ما يەر بىر يەرگە كېلىدىغان بولدۇق دېمەستىنلا، مەخپىي يوشۇرۇن، مانا ئۇ ئادەم ئەر ئايال بىر يەرگە كېلىۋالىدۇ، مانا بۇ زانىي بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىستە مانا ھۆججەتسىز دېگەندىن كېيىن ئايەدە مانا مەخپىي بولسىمۇ ئىككى دانە، يەنى ھۆججەت ئايەدە شاھىت تېپىلدى. شاھىت دېگەن ھۆججەت. شاھىت تېپىلدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن مانا بۇ دۇرۇس بولىدۇ دەپچۇ قارايدۇ. ئەمدى يەنە بىر ھەدىس بار، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: «لا نكاح إلا بولي وشاهدي عدل» دېگەن بىر سۆزى بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. مانا ۋەلىسىز نىكاھ نىكاھ ئەمەس، نىكاھ دۇرۇس بولمايدۇ. شۇنىڭدەك ئىككى ئادىل گۇۋاھسىز، يەنى ئىككى ئادىل گۇۋاھچىسىز نىكاھ نىكاھ بولمايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى بار. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى گۇۋاھچىدىن ئىبارەت بولغان ئىككى دانە گۇۋاھچى بۇ يەردە ئادىل. بۇ تېپىلدى. تېپىلغاندىن كېيىن پەقەت ئۇنى ئاشكارا قىلمىدى. ئۇ چاغدا بۇ شەرتنىڭ ئۆزى تېپىلغاندىن كېيىن ئۇ نىكاھ شەرئىي تەرەپتىن مانا ھەدىس دېگەندىن كېيىن بۇ دۇرۇس بولىدۇ دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسلىرى بار. ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى، تابىئىنلارنىڭكى مۇشۇنداق توغرىدا دېگەن مۇشۇنداق بىر سۆزلىرى باركەن. بۇ قاتاردا ئەبۇ زۇبەير مەككى دېگەن بىر ئادەم شۇنداق رىۋايەت قىپتۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر گۇۋاھچى قىلمىغان بىر نىكاھنىڭكى ئۆزىنى كەلتۈرۈپتۇ. گۇۋاھ قىلماي بىرسى ئېلىپ تېگىشىپ قويۇۋەپتىكەن. پەقەت ئۇ يەردە بىر ئەر، بىر ئايال باركەن. شۇنىڭكى گۇۋاھلىقى بىلەن ئاندىن كېيىن ئالدىم تەگدىم دەپ نىكاھ قىلىپ مۇشۇنداق قويۇپتىكەن. بۇ ئادەم سۆرەپ ئەكىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا ئەكىپتۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئۇنى ئۇققاندىن كېيىن بۇ نىكاھۇ سىر. بۇ مەخپىي نىكاھكەن. يوشۇرۇن نىكاھكەن دەپ، مەن بۇنى دۇرۇس قىلمايمەن، بۇ دۇرۇس بولدى دېمەيمەن. ئەگەر مەن ھازىر بۇنىڭغا بىر نەرسە دەپ ئىلگىرى بولسام، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئاينى رەجىم قىلىۋاتىتتىم بۇنى. دەر ئۇرۇپ ئۆلتۈرۈپ، يەنى رەجىم قىلىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىتتىم دەپ شۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، رەجىم قىلمىغاندىن كېيىن بۇ نىكاھ دۇرۇس ئىكەن دېگەن گەپ. دۇرۇس دېگەن گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەجىم، يەنى ئىجرا قىلىنمىدى دېگەن گەپ. ئەگەر ئۇ دۇرۇس بولمىغان بولسا، ئۇ چاغدا زانىي بولۇپ، ئۇ چاغدا ئۆزىدە ھەر ئىككىلىسى ئىقرار قىلىپ يا كۆرگەن ئادەم كەلگەندىن كېيىن ئاپىرىپ ئۇنى رەجىم قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇ سۆزىگە ئاساسەنمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە شاھىتتىن ئىبارەت بولغان بۇ گۇۋاھچى تېپىلدى. ئەمدى ھەققى دېمىسىمۇ، ئۇ شاھىتلار بىلدى. بىلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا دۇرۇس بولىدۇ دەپ، مانا ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى تۆتىنچىسى، تۆتىنچى بۇ ئەقلىي دەلىل بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ھۆججەت بولۇشىدىكى يەنە بىر سەۋەبى بار. ئۇ سەۋەب مانا قاۋۇ دېسە، بۇ نىكاھنىڭكى ئۆزىگە، يەنى ئەر-ئايال بىر يەرگە كەلدى دېگەن گەپ، ئۇنىڭدا ئۈچىنچى بىر شەخسنىڭكى ئۇ يەردە چىقىپ قالىدىغانلىقى. يەنى ئەر-ئايال بىر يەرگە كەلگەندىن كېيىن، مانا ھەر ئىككىلى ساغلام بولسا، ئاللا تەقدىر قىلسا، بالا بولىدۇ. مانا تۇغۇلماقچى بولغان بالىنىڭكى ئۇ يەردە ھەققى، ئۇ يەردە ئۆتۈپ قالىدۇ. مانا ئايال شۇنداق تۇغقاندىن كېيىن، ئۇ بالىنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە بۇنىڭ ھەققى باركى، ئۇنىڭكى ئاتىسىنىڭ بولۇشىنىڭ ھەققى بار. قانداقكى ئاپىسىنىڭكى بولۇشىنىڭكى ھەققىچۇ بولغاندەك. ئاندىن كېيىن بۇ يەردە گۇۋاھچىنى شەرت قىلىشتىكى شەرتنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، بىر بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم گۇۋاھچى قىلىپ قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ بالام ئەمەس دەپ، بالىنىڭكى ئاشۇ ئاتىنىڭكى سۈيىدە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياق دەۋالغان بولسا، ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىز شۇڭا گۇۋاھچى بولمىسا، مانا قەتئىي مانا بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق قارايدىغان، مۇشۇ سەۋەبتىنچۇ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بۇ گۇۋاھچىسىز، مانا مەخپىي يوشۇرۇن قىلغان، مۇشۇنداق نېمىدە گۇۋاھچىسىز مۇنداق بىر ئىشلارمۇ بولامدىسە، بەزى ناھايىتى بەدمەزھەپ كىشىلەرنىڭ ئۆزى گۇۋاھسىز، مەسىلەن، شىئە دېگەندەك، مۇشۇ كىشىلەرنىڭكى ئېتىقادىدا گۇۋاھ قىلمايلا نىكاھ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىكاھ دۇرۇس بولىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادچۇ بار. بۇمۇ بىر نېمە ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى شۇ گۇۋاچى بولغان كىشىلەرگە سىز بۇنى دېمەڭ دېسە، بۇ دۇرۇس بولغان بولدى، يۇقىرىقى ھەدىس ۋە باشقا دەلىلنىڭ جەھىتىدىن. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ قىلغان نىكاھنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇ نىكاھنىڭكى ئۆزى مەكرۇھ نىكاھ دەيدۇ. مەكرۇھ. يەنى دېگەندەك ساغلام بولمىغان نىكاھ بۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى نىكاھنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشكارا قىلىڭلار، مەسچىتتە قىلىڭلار، دامبا-دۇمباق ئۇرۇپ، مۇشۇنداقچۇ خەق ئۇقتۇرۇپ قىلىڭلار دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇنىڭكى بۇ ئىككى دانە ئەر كىشى يا بىر دانە ئەر كىشى ئايال ئەكىپ خەققە ئۇقمىسۇن دەپ، ئاشۇ ئادەم قىلىپ ئەكىپ نىكاھ قىلغان ئۆزى، ما ھەدىسنىڭكى روھىغا بۇ ئادەم ئەمەل قىلمىغان بولدى. بۇ ئادەم ھەدىسنىڭكى روھىغا، ئەمر پەرمانلىرىغا ئەمەل قىلمىغاندىن كېيىن، بۇ مانا مەكرۇھدىن ئىبارەت بولغان، يەنى ھارامدىن تۆۋەنلەپ قالسا بىر ئىشنى قىلغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نىكاھنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەكرۇھ بولىدۇ دەپ مانا ئاشتاقچۇ قارايدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئېتىقادىدا بۇنداق بىر نىكاھ قىلىپ قالسا، مەسىلەن، ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇنداق نىكاھ قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئۇقمىسۇن، ئاشتاق دېسە، نىكاھ بۇزۇلۇپ كېتىدۇ دەپ بار. بۇ نىكاھ دۇرۇس ئەمەس. چۈنكى ئەسلى نىكاھ دېگەن گەپنىڭكى ئۆزى، گۇۋاچى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ گۇۋاھ دېگەن ئاشكارا قىلىدۇ دېگەن گەپ، خەق ئۇقتۇرىدۇ دېگەن گەپ. خەق ئۇقتۇرۇش كېرەك دېگەن گەپ، خەق ئۇقتۇرۇش دېگەن گەپ بولغان، بۇ ئۇنىمىغاندىكىن بۇ ئادەم ئۆزى نىكاھ بۇزۇلۇپ كېتىدۇ دەپ، مانا بۇ پەسخ نىكاھ، بۇزۇق نىكاھ بۇ دەپ. ئەمدى بۇنى تۈزەش ئۈچۈن ئانا گۇۋاچىنى ئەكېلىش كېرەك. بۇزۇق نىكاھ بولغان دەرھال بۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. ئىككىسى بىر يەرگە كېلىشكە مانا قەتئىي مانا بولمايدۇ دەپ، مانا تۆت مەزھەپنىڭكى بىرى بولغان، مانا ساھىبى بولغان ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ مانا مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى قاراپ بۇنى ئىككىنى دەرھال نېمە قىلىۋاتىمىز؟ ئاجراشتۇرۇۋاتىمىز. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئۆزى ئايالغا مانا ئۆزىنىڭكى قانچىلىك كۈن بىرگە تۇردى، شۇنى ھېسابلاپ، ئاندىن كېيىن بۇ نېمە قىلىدۇ؟ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مېھرى ھەققىنى شۇ ئېلىپ بېرىپ، مانچىلىك بوپتۇ ئەمىسە دەپ تەخمىن قىلىپ، مۇنداقچۇ ئاندىن ئاجراشتۇرىمىز دەيدۇ. لېكىن گۇۋاچى بولغان ئادەملەرنىڭ ئۆزىنى جازالاشقا بولمايدۇ. چۈنكى ئادەم ئاشتاق قىلغاندىن كېيىن دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنى دېمەك، شۇنداق دۇرا نىكاھنىڭكى ئۆزى شۇ ھالەتتە دۇرۇس بولسىمۇ، لېكىن ياخشى ئوبدان بولمىغان نىكاھ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ گۇۋاھسىز مانا نىكاھ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مەخپىي قىلىپ قالسىمۇ تازا ئوبدان بولمايدۇ ئەمدى. گۇۋاچىنى ئەكىرىپ خەق ئۇقمىسۇن دەپ قىلسىمۇ، مەكرۇھ نىكاھ بولغان بولغاندىكىن، مەكرۇھ دېگەن ئېغىر. مەكرۇھ دېگەن ئېغىر. بۇ ئوبدانچۇ نىكاھ بولمىغان ئىش. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نىكاھنىڭكى ئۆزىنى ئاشكارا، مانا مەسچىتتە، خەق بار يەردە ئۇقتۇرۇپچۇ قىلىش كېرەك. بۇنىڭكى ئىشلىرى ناھايىتى جىق نېمىگە چېتىلىدۇ. ئەمدى گۇۋاچى بولغان كىشىلەر قانداق ئادەم گۇۋاچى بولالايدۇ بۇ نىكاھدا؟ ھەممە ئادەم بولالامدۇ؟ ياق، ھەممە ئادەم بولالمايدۇ. مانا گۇۋاچىلاردا بىر قانچە گۇۋاچى بولغان كىشىلەرنىڭكى ئۆزىدە بىر قانچە شەرت بار. ئۇنىڭكى بىرسى ئاقىل بولۇش، يەنى ئەقىل ھوشى جايىدا بولۇش. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بالاغەتكە يەتكەن بولۇش. ئۇنىڭدىن كېيىن بۇ گۇۋاچى بولغان ئادەملەرنىڭ ئۆزى ھەر ئىككىلىسىنىڭكى گېپىنىڭكى ئۆزىنى نىكاھ قىلغان ۋاقتى ئۆزىدە ئاڭلاش كېرەك. سورۇندا بولۇپ قېلىپلا نىكاھ قىلغان ئاڭلىمىسا گۇۋاچىچۇ بولمايدۇ. مۇشۇنداق بىر شەرتلەر بار. ئەمدى ئەگەر شۇ گۇۋاچىنىڭكى ئۆزىگە مانا بالاغەت، يەنى ئەقىل ھوش جايىدا بولمىغان بىر ساراڭنى بىر گۇۋاچى قىپتۇ ياكى بولمايدۇ، بالاغەت يەتمىگەن كىچىك بالىنى ئۇ گۇۋاچى قىپتۇ. ئۇ چاغدا مەست ياكى قولغا ئاڭلىمايدىغان، مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى گۇۋاچى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھ شاھىت بولمايدۇ. ئۇ گۇۋاچى ئەمەس، گۇۋاھ بولالمايدۇ. گۇۋاھ بولالمىغاندىن كېيىن ئۇ چاغدا مانا بۇ نىكاھنىڭكى، يەنى شەرت بولغان گۇۋاھ قىلىپ قويۇش، گۇۋاچى قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەللەشمىگەن بولىدۇ. ئۇ چاغدا نىكاھ نىكاھ بولمايدۇ. يەنى بۇ گۇۋاچى بولىدىغان ئادەملەر مانا مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مانا ئەقىل ھوشى جايىدا، بالاغەت يەتكەن، ھەر ئىككىلىسىنىڭ گېپىنى ئاشۇ ئۆز قۇلىقى بىلەن ئاڭلاپ، ئۇقۇپ، چۈشىنىپ، مەن مۇشۇنىڭ گۇۋاچى بولدۇم دەيدىغان مۇشۇ نەرسىنى بىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇنداق ئادەملەرنىڭ ئۆزى ئاندىن گۇۋاچى بولۇشقا سالاھىيىتىچۇ بولىدۇ. بولمىسا بۇنىڭغا چۈشمىگەن ئادەم گۇۋاچى بولۇشقا يارىمايدۇ. ئەمدى گۇۋاھچى بولۇشنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئادالەت بىر دەيدىغان بىر شەرت بار. يەنى گۇۋاھچى بولىدىغان ئادەمنىڭ ئۆزى ئادىل، يەنى تەقۋا، مۇتتەقى، مانا ئىسلام دىنىمىز ئەمر پەرمان نېمە دەپ بۇيرۇغان بولسا، شۇ بۇنى قىلىدىغان، ئىشنى مانا قىلما دېسە، ماقۇل دەپ ئۇنى قىلمايدىغان، مانا مۇشۇنداق ئادىل، مۇتتەقى ئادەم بولۇشى كېرەك دەيدىغان، مانا مۇشۇنداق بىر نېمە بار، كۆز قاراش بار. بۇنىڭدا ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە گۇۋاھچى بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى، يا گۇۋاھچىلارنىڭ ئۆزى ئادىل بولمىسىمۇ، يەنى تەقۋا، رەسمىي سادىق ئادەم بولمىسىمۇ، پاسىق ئادەملەرنىڭكى ئۆزى بۇ گۇۋاھچى بولالايدۇ. يەنى ھاراق ئىچىدىغان، قىمار ئوينايدىغان، ئوغرى، يالغۇنچىلىق قىلىدىغان، يالغانچىلىق قىلىدىغان، خەقنى قويىدىغان، ئالدايدىغان، مانا كاززاپلارنىڭ ئۆزى، بەش ۋاق ناماز ئوقۇمايدىغان ئادەملەر بولۇپ قالسىمۇ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دۇرۇس بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ گۇۋاھچى بولۇش دېگەن بىر ئادەم ئىگە چىقتىم دېگەن گەپ. مانا بۇ پاسىقلارنىڭ ئۆزى ئۆزىنىڭ بىر قىزى بولغان بولسا، قىزىغا ۋەلى بولالايدۇ. ئىگە چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمگە بېرىپ مۇشۇنداق قىلالايدۇ. ئۇنىڭغا ئىگە بولغان يەرنىڭكى ئۆزىدە، ئۇنداق، ئۇنىڭغا ئىگە بولغان يەرنىڭ ئۆزىدە، مانا بۇ گۇۋاھچىلىق بولۇشقا ئەلۋەتتە مانا ھوقۇقى بار. بىز ئۇنى ئادالەتنى نېمە قىلمايمىز، ئۇنى شەرت قىلمايمىز دەپ ئاشتاقچۇ قارايدۇ. مانا ئامال بار. مانا ھەنىپىي مەزھەپ مۇشتاق بولسىمۇ، لېكىن ئەڭ ياخشىسى، ئەڭ ياخشىسى مانا ئادىل بولۇشنى، يەنى تەقۋا، مۇتتەقى، سالىھ ئادەم بولۇشنى شەرت قىلغان بەك ياخشى. ئۇنچە ئۆزىدە بۇ قان نىكاھنىڭ ئۆزىگە، ئەر-ئايالنىڭكى ئائىلە ئىشلىرىغا بەرىكەت بولىدۇ. ئۇ بەرىكەت بولىدۇ. بۇنىڭغىمۇ ھەم دىققەت قىلىش كېرەك. ئەمدى گۇۋاھچى بولۇشنىڭكى مەسىلىسى ئۆزىدە ئەسلىدە ئىككى ئەر بولۇشى كېرەك. ئەڭ ئاز، ئەڭ ئاز. ياكى بولمايدۇ، ئىككى ئەر، بىر ئەر، ئىككى ئايال بولۇشى كېرەك. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇنداق بولىدۇ. مانا ئاياللارنىڭ گۇۋاھ بولۇش مەسىلىسى ئۆزىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر ئەر، ئىككى ئايال بولسا بولىدۇ. ئەمما ئىككى ئايال، ئىككى ئايال بوپتۇ، ئۇ بولالمايدۇ. يەنى بىر ئەر، ئىككى ئايال بولىدۇ. ئەمما ئىمام شافىي قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى مەزھىپىدە، ئىمام ئەھمەد قاتارلىق مۇشۇنىڭكى مەزھىپىدە ئايال كىشىنىڭكى گۇۋاھچى بولۇش بۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ نىكاھدا. شاھىت قىلىشقا بولمايدۇ. مانا ئۇنى ئىككى ئايالنى ئەكىپ قويۇپ ياكى بىر ئەر ئىككى ئايالنى ئەكىپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە نىكاھ قىلساق نىكاھچۇ بولمايدۇ. پەقەت مانا ئاشۇ نىكاھنىڭكى ئۆزى، مانا بۇ ئاشتاق نىكاھنىڭ ئۆزى ئىككى دانە ئەر بولۇشى كېرەك. ئەگەر بىر ئەر، ئىككى ئايال مۇشۇنداق نىكاھ قىلىپ، يەنى گۇۋاھچى بولۇپ نىكاھ قىلىپ، نىكاھ دۇرۇس ئەمەس دەپ مۇنداقچۇ قارايدۇ. بىزچۇ بولىدۇ. يەنى بولسا ئىككى ئەر بولغىنى ياخشى، ئەڭ ئاز. بولمىغان يەرنىڭ ئۆزىدە يوقكەن بىر ئادەم، ئاندىن ئىككى ئادەمنى ئەكىپ گۇۋاھ قىلىپلا ئاندىن كېيىن نىكاھ قىلساق بولىدۇ. ئەمما ئادەم جىق يەردە ئىككىنى شەرت ئەمەس، جىق قىلىۋاتساق تېخىمۇ ياخشى. ئەمدى بىز ئۇ يەردە قاراپ باقساق، بىر ئەر بار، ئىككى ئايال بار. يەنى ئۇ بىز نېمە دەيمىز؟ ئۇ نىكاھنى دۇرۇس، شەرئىي تەرەپتىن دۇرۇس دەيمىز. بۇ خاتاچۇ ئەمەس دەپ مۇنداقچۇ قارايمىز. بۇ توغرۇلۇق ھەم قۇرئانى كەرىمدە ھەم ئايەتتۇر. ئەمدى نىكاھ قىلىشتا ئەمدى گۇۋاھچى بولغان ئادەمنىڭكى ھۆر بولۇشى. مانا ھۆر بولۇشىدىكى مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا گۇۋاھچى بولىدىغان ئادەملەرنىڭكى ئۆزى مانا ھۆر، ئازاد ئادەم بولۇشى كېرەك. قۇل مانا گۇۋاھچىچۇ بولالمايدۇ دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ. چۈنكى قۇلنىڭكى ھېچقانداق ئىگىسى يوق. ئۇ ھېچقانداق بىر نەرسىگە ئىگە بولالمايدۇ، يەنى ئۆزىنىڭ بەدىنىگىمۇ ئىگە بولالمايدۇ، ئىرادىسىگىمۇ ئىگە بولالمايدۇ. ئۇنىڭ ئىرادىسىگە ما ئىشنى قىلىمەن دېگەنگە ھەم ئىگە بولالمايدۇ، ما كۆڭلۈم تارتتى يا ئانداق قىلىمەن دېگەنگە ھېچقانداق نەرسىگە ئىگە بولالمايدۇ. پەقەت قويدەكلا. ئاپىرىپ ئاشۇ نېمە قىلسا مەيلى ئەمدى. شۇ قۇل دېگەن شۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق ئادەملەرنىڭكى ئۆزى گۇۋاھچى بولۇش دېگەن گەپ بىر ئادەمنىڭ ئۈستىگە بىر نەرسىگە ھوقۇق، بىر نەرسىگە ئىگە بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەبىئەتتە بۇ زىت بولۇپ قالىدۇ. بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. پەقەت گۇۋاھ بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي، مانا، ئازاد، مانا، ھۆر ئادەم بولۇشى كېرەك دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دەيدۇ. ئەمدى ھازىرغۇ بىر قۇللۇق ھازىر يوق ئەمدى. شۇنداق بولسىمۇ ئەمدى بۇ بىر مەلۇمات دىنىي تەرەپتىن. ئاندىن كېيىن بۇ گۇۋاھچى بولىدىغان ئادەملەرنىڭكى ئۆزى، مانا، جەزمەن ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى، مانا، مۇسۇلمان بولۇشى كېرەك. مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى گۇۋاھچى بولالايدۇ مۇسۇلماننىڭ ئۈستىگە. بۇنى بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بىر ئادەم، مانا بۇ ھېلىقى مۇسۇلمان ئەر بىلەن مۇسۇلمان ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن گۇۋاھچى بولىدىغان ئادەم ھەر ئىككىلىسى مانا مۇسۇلمان، ھەر ئىككىلى ئەر ياكى بىر ئەر، بىر ئايال بولغاندا ھەممىسى بۇ يەردە مۇسۇلمان بولۇشىچۇ كېرەك. ئەمدى مۇسۇلمان بولمىغان ئادەملەرنىڭكى ئۆزى مانا گۇۋاھلىق بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى غەيرىدىكى بولغان گۇۋاھچىلار، ھېلىقى پەقەت ئەرنىڭكى ئۆزى مۇسۇلمان ئىكەن. ئايالى، مەسىلەن، خىرىستىيان، ياكى يەھۇدىي، ئەھلى كىتابنى ئالسا بولىدىغان گەپ، يەنى، شۇ شارائىت نېمە بولغان بولسا. مانا بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھ چىگىلمەيدۇ. مۇسۇلماننىڭكى، ئەر مۇسۇلمان بولسىمۇ، مۇسۇلمان بولمىغان ئادەمنى گۇۋاھچى قىلىپ قويساق، ئۇ چاغدا ئىككى يەھۇدىي ياكى ئىككى خىرىستىيان يا ئىككى ئايال خىرىستىيان يا بىر ئەركەك خىرىستىيان ئەكىپ قويساق، گۇۋاھچىلىق ئۇ شەرئىي تەرەپتىن بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇ دۇرۇس بولىدۇ. يەنى بىر ئادەم، مۇسۇلمانكەن، ئېرى كىتابىي، يەنى خىرىستىيان ياكى يەھۇدىي ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىگە ئەمدى ئىككى دانە گۇۋاھچى، مانا بۇ خىرىستىيان بولامدۇ ياكى يەھۇدىي بولامدۇ، بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەپ، مانا مۇشتاقچۇ قارايدۇ. مۇشتاقچۇ قارايدۇ. ئەمما خالىس ئىككىلىسى، ھەر ئىككىلىسى مۇسۇلمان بولسا، ئۇ بولمايدۇ. يەنى ئەرمۇ مۇسۇلمان، ئايال مۇسۇلمان، ئۇ چاغنىڭ ئۆزىدە خىرىستىيانلارنى ئەكىرىپ يا يەھۇدىينى ئەكىرىپ گۇۋاھچى بول دېسەك، ئۇ بولمايدۇ. ئەمما ئەر مۇسۇلمان، ئايال كىتابىي بولسا، ئۇنىڭدا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بولىدۇ، قالغان مەزھەپتە مانا بولمايدۇ. ئەمدى يەنە بىر نىكاھنىڭكى يەنە بىر شەرتى بار. ئۇ شەرتنىڭكى ئۆزى نىكاھنىڭكى ئەمەلىيەتتە ئەمدى، گۇۋاھچىنى ئەكەلدى، ئالدىم، تەگدىم دېدى. دەپ بولغاندىن كېيىن گۇۋاھچىنى ئەكىپ بولدى. ئاندىن كېيىن ئۇنىڭكى يەنە بىر شەرتى بار. ئەمدى مېھرى، ئىنشاللا بۇ جىقراق مەسىلە، بۇ ئايرىم توختىلىمىز. مانا بۇ قىپ بولدى. قىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر يۈرىدىغان، رەسمىي كۈچكە ئىگە بولىدىغان بىر شەرتلەر بار. بۇ شەرت بولمىسا بولمايدۇ. ئۇ شەرت تېپىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىسىدىكى ئوتتۇرىسى توسالغۇسىز، ئاندىن كېيىن ئەر-ئايال تاجىق ئۇ چاغدا ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ يەردە ئەمدى بۇ شەرتنىكى قايسى يۈرۈش ئۈچۈن نېمە شەرت لازىم دېسە، مانا ئۇ ئادەمنىكى ئۆزى، مانا ھەر ئىككىلىسى رازى بوپتۇ، تەگدىم نېمە دەپ دەپتۇ. دېگەندىن كېيىن ئاشتاق شەرتلەرنى قىپتۇ، گۇۋاھچى ئەكىپتۇ، مېھرىنى بېرىپتۇ. ئەمما ما ھازىر دېمەكچى بولغان شەرتنىكى ئۆزىگە بۇ كىشىلەرنىڭ ئۆزى چۈشمەيدىكەن. چۈشمىسە، بۇ نىكاھ يۈرمەيدۇ. ئەمما ئا نەرسە تېپىلسىمۇ، ئۆز ئىختىيار تەگدىم قوڭ، گۇۋاھچىنى ئەكىپ، مېھرىنى بېرىپ قىلسىمۇ، مانا ما تۆۋەنكى شەرتلەر بولۇپ قالسا، بۇنىڭكى نىكاھسى دۇرۇسچۇ بولمايدۇ. ئۇنىڭكى بىرىنچىسى، ھەر ئىككىلىسى ئاقىل. يەنى قىزمۇ بىر نەرسە بىلالايدىغان، ئاق-قارىنى پەرق ئېتەلەيدىغان. ئوغۇل بالىنىڭ ئۆزىمۇ ئاق-قارىنى پەرق ئېتىپ، يەنى ئالدىم دېسە نېمە بولىدۇ؟ ما تەگدىم دېسە، قىز بالىنىڭكى ئۆزى، بۇ تەگدىم دېگەن گەپ نېمە؟ نىكاھ قىلىپ، يەنى بىر ئەر كىشىگە تەگدىم، ئەر قوپۇپ، ما ئايالنى ئالدىم دېگەن گەپ بۇ نېمە؟ بۇنى بىلىدىغان، چۈشىنىدىغان ئەقىل ھوشى مەن جايىدا. مۇشۇنداق ئادەمچۇ بولۇشچۇ كېرەك. دەيدۇ. مانا ئەقىل ھوش جايىدا بولۇپ، مۇشۇ نىكاھ ئىشىنى ئۇقۇپ چۈشىنىپ، ئەمدى بۇنىڭدىن كېيىن، ھە، مەن بىر ئەركەك بولىدىكەنمەن، مېنىڭ قول ئاستىمدا، بىر ئايال، پۈتۈن مەسئۇلىيەت مېنىڭ ئۈستۈمدە بولىدىكەن، بۇنى مەن، ئۆزەم ئىدارە قىلىپ، مۇشۇنداق بېقىپ، مۇشۇنداق قىلسام بولىدىغۇدەك دېگەن مۇشۇ نەرسىگە ئىگە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئايالمۇ، ھە، مەن ئانىغا تېگىپتىمەن، تەگكەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى مەن باشقۇرۇش ھەم ئاياللىق نېمىسىگە ئۆتۈپتىمەن. ئۆتكەندىن كېيىن مېنى ئېلىپ كېتىپتۇ. ئاندىن كېيىن بۇ، ئېرىم بولغاندىن كېيىن مەن ئۇنىڭكى خىزمىتىنى قىلىپ، نېمە دېسە ماقۇل دەپ، مەن مۇشۇ ئاياللىق ۋەزىپەمنى ئۆتىسەم بولغۇدەك دەيدىغان بىر خىل، مەن مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك، ئۇنىڭدا چۈشەنچىچۇ بولۇشى كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئىككىيلەننىڭ ئۆزى ھۆر بولۇشى كېرەك، قۇل بولسا بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ئىككىسى مانا بالاغەت يەتكەن، مانا بالاغەت يەتكەن مۇشۇنداق شەرتچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندىن كېيىن، قالغان شەرت تېپىلغان رەسمىي ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يۈرۈكلۈكچۇ كىرىدۇ. ئەگەر ئىككىسىدىكى بىرى، يەنى ئەقىل ھوشى جايىدا ئەمەس، ساراڭ قېتىش، ئىكەن. يا مەتۇ، يا كىچىك، ياكى بىر نەرسە ئاققان پەرق ئېتەلمەيدىكەن، ياكى قۇلكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق كىشىلەرنىڭكى نىكاھسىنىڭكى ئۆزى قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بولغان كىشىلەرنىڭكى ئۆزى جەزمەن مانا مۇشۇنداق بولۇشى كېرەك. مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى نىكاھسى مەۋقۇپ بولىدۇ. يەنى مەۋقۇپ بولىدۇ دېگەن، بۇلىغا ئىگە بولىدىغان ئاتا-ئانىسى بار، ۋەلىسى بار، شۇنىڭغا قاراق بولىدۇ. ئەگەر شۇ ئىگىسى بولغان ئاتىسى، يەنى ئەركەك تۇغقانلىرى ئۇنىڭغا ماقۇل دېسە، شۇ نىكاھ يۈرىدۇ. بولمىسا، يۈرمەيدۇ ئەمدى. مانا مۇنداق بىر گەپ. ئەمدى يەنە بىر شەرت، شۇ شۇ ئىككىلىسىنىڭكى، ھەر ئىككىلىسى شۇ نىكاھ قىلغان ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئەقىدنى ئۆزى بىۋاسىتە قىلالايدىغان، ئۆزى بىۋاسىتە مەن ئالدىم، تەگدىم دېيەلەيدىغان، مەن مۇشۇنداق ئىشچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاۋۇ ئايالى ماۋۇ ئېرىپ كەتتى، شۇنىڭ بىلەن ئىشچۇ پۈتتى ئەمدى. نېمە بولدى؟ ئەمدى ئەگەر بۇ چىققان ئادەم، ئەمدى بىزنىڭ رايونىمىزدا ئانچە يوق، ئەرەبلەرنىڭكى ئىزى ناھايىتى جىق، يەنى قىزغا ياكى بىر ئايالغا بىر ئادەم ۋەكىل بولىدۇ ئەمدى، ئەلچى بولۇپ. ئۇنىڭكى ماڭا بىر ئوبدانراق بىر ئايال بولسا ماڭا بىر ئېلىپ بەرسە، مەيلى، سىز كىمنى ئېلىپ بەرسە، مەن سىزنى ۋەكىل قىلدىم دەيدىغان گەپ. ئايال قوپۇپ، مەيلى، ماڭا بىر ئوبدانراق بىر ئەر كىشى بولغان بولسا، مەن ناماز ئوقۇيدىغان ئوبدان بولسا بوپتۇ. سىلىگە يارىسا، مەن ماڭا يارايدۇ. مەن سىلىگە شۇ ئەرگە تېگىدىغان، تەگدىم دېگەن ھوقۇقنى سىلىگە بېرىۋەتتىم. سىلەر تەگدىم دېسە، مەن تەگدىم بولىدۇ دەپ قاپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى پۇزۇلى دەيمىز. مانا پۇزۇلى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، ئەگەر پۇزۇلى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر نىكاھ قىلىپ قالغان بولسا، ئۆزى بىۋاسىتە، مانا، بولمىغان بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇ نىكاھنىڭكى ئۆزى، ھېلىقى تەگمەكچى يا تەگمەكچى بولغان قىز بالىنىڭكى ۋەلىسىگە قاراقلىق. ئەگەر ئاش ۋەلى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇخسەت ماقۇل دېسە، ئاندىن كېيىن ئۇ گەپنىڭكى ئۆزى يۈرىدۇ. بولمىسا، ئۇ نىكاھنىڭكى ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۈرمەيدىغان گەپ. بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئىككى شەرت تېپىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن يۇقىرىقى شەرت تېپىلغاندىن كېيىن، دىنىي ھەم شەرت، ئىسلام دىنىدا ئولتۇرغان شەرت تېپىلغاندىن كېيىن، ئاندىن مۇشۇ شەرت تېپىلغاندىن كېيىن، ھەر ئىككىلىسى ئەقىل ھوشى جايىدا، بالاغەت يەتكەن، بىر نەرسە بىلالايدۇ، قۇل ئەمەس، ئۆزى بىۋاسىتە، يەنى پۇزۇلى ئەمەس بۇلار، يەنى ئەلچىلەر ئەمەس. مۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي بۇ ئىككىسى نىكاھ بولۇشقا نېمە بولدى ئەمدى؟ ئورۇنلۇق، يەنى ھېچقانداق توسالغۇ بىر نەرسە يوق، قالمىغان بولدى ئەمدى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇۋاھچىلىق قىلدى، مېھرىنى بەردى، شۇنداق ئىشنى چۇ قىلدى. ئەمدى نىكاھدىن ئىبارەت بولغان بۇ چېگىكنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭكى لازىم. يەنى نىكاھ چېگىلىپ كەتتى، چېگىلگەندىن كېيىن بۇنىڭ شەرتلىرى بار. ئۇ شەرتنىڭكى ئۆزى نېمە؟ مانا يۇقىرىدا دېگەن بىر مۇنچە شەرتلەرنى ئوتتۇرىغا قويدۇق. مانا ئىسلام دىنىمىز ما شەرتنى دېدى. ئاندىن كېيىن نىكاھنىڭكى تەبىئىتى مانداق بولۇشى كېرەك دەپ، ئۇنىڭدىن كېيىن يۈرىدىغان، يەنى ھەر ئىككىلىسى ئەر-ئايال، ھەر ئىككىلىسى ئەقىل ھوش جايىدا، بالاغەت يەتكەن مۇشۇنداق بولۇشى كېرەك دېدۇق. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نىكاھنىڭكى شۇ رەسمىي چاپلىشىپ، ئۇنى ئاجراش بولمايدىغان بىر ھالەت كېلىدۇ. بۇنىڭ بىر قانچە نېمىلىرى بار، ئۇ شەرتلىرى بار. ئۇ شەرت قاۋۇ؟ مانا يۇقىرىدا بىز دېگەن ئاش شەرتلەرنىڭ ھەممىسى تولۇق بىر شەكىلدە ئورۇنداپتۇ. ئورۇندىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى بۇ بوپ كەتكەن بولىدۇ. بوپ كەتكەندىن كېيىن ئۇنىڭغا ئىككىنچى بىر ئادەم مۇداخىلە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماۋۇ ياق، تەگمىدى، ما ئالمىدى دەيدىغانغا ھېچقانداق بىر ئادەمنىڭ كۈچى يەتمەيدۇ. ئىككىسى ئەر-ئايالچۇ بوپ كەتكەن، بوپ كەتكەن. بۇنىڭغا ئىككىنچى بىر كۈچنىڭكى، ئۈچىنچى بىر كۈچنىڭ دەيلى. بۇ يەرنىڭكى ئۆزىدە مانا ئارىلىشىشقا، ئۇنى توسقۇنلۇق قىلىشقا مانا قەتئىيچۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. مانا بۇ، بۇنىڭغا قارىتا ئەمدى نېمىشقا دېسە، ئۇنىڭ ھېچقانداق بىر نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەققى يوق بۇزۇۋاتىدىغان. پەقەت يا ئەر تالاق قىلىدۇ، ياكى بولمايدۇ، ئەر ۋاپات بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نىكاھ بۇزۇلدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپتوماتىك ھالەتتە ئۇ ئاجرىشىپ كېتىدىغان بولىدۇ. مانا بۇ نىكاھنىڭكى ئەسلى مەزمۇنىچۇ مۇشۇ ئەمدى. نىكاھنىڭكى ئەسلى مەزمۇنى شۇ. ئەمدى نېمە ئۈچۈن مانا ئۇنداق بولىدۇ دېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىز ئەر-ئاياللىقتىن ئىبارەت بولغان بىر ئائىلىنى ۋۇجۇدقا كەلتۈرۈشتىكى بۇ شەرتنىڭكى بىرسى، ھەر ئىككىلىسى ئوبدان ئۆتۈش، ياخشى ئۆتۈش، بالا تەربىيەلەش دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مانا گەپ بولغان بولىدۇ. مانا گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭكى ئۆزى بوپ بولغاندىن كېيىن داۋاملىق چاپلىشىپ ئاجرىشالمايدىغان، ھېچقانداق بىر ئادەم مۇداخىلە قىلالمايدىغان ھالەتنى تەقەززا قىلىدۇ. ئەگەر ئىككى كۈندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئاجرىشىپ كېتىدىغان ئىككىنچى بىر ئادەم مۇنداق دەپ قويسا، ئاجرىپ كېتىدىغان ئىش بولۇپ قالغان بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بالىۋاق بولۇپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇنىڭ بىر مۇنچە ھەق ھوقۇق چىقىپ قالىدۇ. ئۇ چاغدا بۇ دېگەن ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالىرىمىز مانا بۇ نىكاھنىڭكى ئەمەلىيەتكە رەسمىي كۈچكە ئىگە بولۇپ، ئۇنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن، يەنى چاپلىشىپ، يەنى ئايرىلماسلىقى ئۈچۈن ئۇنىڭدا بىر شەرت چۇ قويىدۇ، يەنى بىر شەرت بار دەيدۇ. ئۇ قاۋۇ دېسە، مانا شۇ نىكاھنىڭكى ئۆزى ئەمەلىيەتكە چىقىپ يۈرۈشكە كىرگەندىن كېيىن، مانا نىكاھنى بۇزىدىغانغا ھېچقانداق بىر ئادەمنىڭ ھەققىچۇ بولماسلىقى كېرەك. بولماسلىقىچۇ كېرەك. مانا باشقا بىر ئادەمنىڭكى، ئەگەر باشقا بىر نەرسىنىڭكى ئۆزى ئوتتۇرىغا كىرىپ قېلىپ، ئەگەر ئانداق بۇزۇپ قالسا، ئۇ چاغ ئۆزىدە نىكاھ رەسمىي لۇزۇم بولغان، رەسمىي ئىجرائاتقا رەسمىي داۋاملىشىپ، يەنى ئەمەلىيەتتە ھېچقانداق ئاجرىمايدۇ دېگەن نەرسىگىچۇ ئۇ چاغ ئۆزىدە بولالمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، خوش، ئاندىن كېيىن يەنە بىر گەپ، ئۇ چاغ ئۆزىدە شەرت تېپىلىپتۇ. مەسىلەن، ھېچكىسى ساغلامكەن، نېمىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ نىكاھنىڭكى ئۆزىنى داۋاملىشىشقا، قەتئىي ئاجراشتۇرمايدۇ، ئاجراشمايدىغانغا ئۇنى قىلىدىغان شەرت قاۋۇ. ئۇ شەرت قاۋۇ. داۋاملاشتۇرۇپ بولمايدىغان بىر قانچە شەرت بار، يەنى لازىم قىلالمايدىغان مۇشۇنداق بىر شەرتلەر بار. مانا بۇ، ئۇ قاۋۇ دېسە، ئۇ تۆۋەندە بىر قانچە شەرتلەر بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش شۇ چاغدا بولىدۇ. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئەر ئايالنى ئالداپتۇ، ئايال ئەرنى ئالدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا يۇقىرىدىكى شەرتنىڭ ھەممىسى تېپىلسىمۇ، ھەر ئىككىلا ئەقىل ھوش جايىدا بولسىمۇ، مانا بۇ ئىككىسى بىر-بىرسىنى ئالدىشىپ قالغان بۇ نىكاھنىڭكى ئۆزىنىڭكى داۋاملىشىشى، مەڭگۈ ئاجراشتۇرغىلى بولمايدۇ دېگەن گەپ بۇ يەردە بولمايدۇ. بۇنى قانداق قىلىدۇ؟ ئەر ئايالنى، ئايال ئەرنى ئالداپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر ئىككىلىسى نىكاھنى بۇزۇۋېتىش ھەققى بار. مەن بۇنى تەگمەيمەن يا بۇنى ئالمايمەن مەن دېگەندەكچۇ چىقمىدى دەپ. مەسىلەن، بىر ئادەم بىر ئايالنى ئېپتۇ. بىر ئادەم دەيلى. بىر ئايالنى ئالغان ۋاقتىمىزدا بۇ ئەرنىڭكى ئۆزى تۇغماسكەن. قاراپ قالسا بىر قانچە خاتا يا ئۆلۈپ يا تۇغماپتۇ. بۇنى بۇ ئايالغا دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن قاراپ باقسا، بۇ ئايالنىڭكى ئۆزى ھەم بىلمەيدىكەن بۇنىڭكى تۇغقان، بۇ ئادەم ھەم دېمەپتۇ. دېمىگەن بولسا، ئۇنىڭكى نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن بۇ گەپنى ئۇقۇپ قالغان بولسا، ئايالنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ نىكاھنى بۇزۇپ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ بىز نىكاھ قىلىشقا مەقسەت ئىككىمىز بىر يەرگە يېتىش ئەمەس، بۇ پەرزەنت قالدۇرۇش، ۋارىس، يەنى بۇ يەر نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان نەرسە. ئۇنداق بۇنى قىلالمايدىكەنمەن، مېنى ئالداپتۇ دەپ، ئۇ چاغدا ئۆزىدە نىكاھنى بۇزۇۋاتىشۇ، بۇزۇۋاتالايدۇ. ھەققى بار. شۇنىڭدەك، مانا ئايال كىشىنىڭ ئۆزىمۇ دەپتۇ، تۇغماسكەن. بۇنى ئۇنىڭ ئەر كىشىگە دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ھەققى. ئۇ چاغنى بۇزۇۋاتسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇزۇۋېتىۋېرىدىغان گەپ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر سۆزى بار. شۇنداق دەيدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر ئادەمكى بىر ئايالنى، ئۇنىڭكى تۇغمايدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ بىر ئادەم بىر ئايالنى قىپتىكەن. يەنى بىر ئايال بىر ئادەمگە تېگىپتىكەن. يەنى ئۇنىڭ بالىسى بولمايدىغانلىقىنى ئۇقۇپ تۇرۇپ. ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئايالغا ئىختىيار بېرىپتىكەن. سىزنىڭ ئىختىيارىڭىز. ئەگەر ما ئايال ئەر بىلەن مانا بالىسى تۇغمايدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى بىللە ئۆتىمەن دېسىڭىز، ئۆزىنىڭ ئىختىيارى. ئەگەر مەن بۇنىڭ بىللە ئۆتمەيمەن دېسىڭىز، ئۇ چاغ ئاجرىشىپ كېتىسىز دېگەن، مەن مۇشۇنى مانا قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە ئالداشنىڭكى يەنە بىرسىگە كەلسەك، مەسىلەن، ئەرنىڭكى ئۆزى، ئاياللاردىن چىقىدۇ. ئەرنىڭكى ئۆزى ناھايىتى تەقۋا، مۇتتەقى، ياخشى ئادەملەرنى قىياپىتى كۆرۈپ، مەن شۇنداق ئادەم دەپ ئاشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ياكى بولمايدۇ، ۋاي ئۆزىنىڭكى ئاشۇ ماشىنىنى يا ماشىنا ھەيدەش ئارقىلىق بۇ يەرگە كىرىپ، مۇشۇنداق ئالداپ ماشىنىنى كىراغا ئېلىپ، ئاشۇ ۋور ۋور قىلغاندىن كېيىن، ھە، بۇنىڭلا باي دەپ، ئاندىن كېيىن ئاتا-ئانىسى بۇنىڭغا قاراپ، ھە، بەرسەك بەردى دەپتۇ. ئادەم قاراپ باقساق، يەنە بىرسىگە ئاندىن قاراپ ناماز ئوقۇۋاتقان، ۋاي دەۋاتقان. بۇنىڭكى ئاشۇ قىلىققا قاراپ، ئاندىن كېيىن ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس بۇ ئادەم. باي ئەمەس. ياكى ئۇ پاسىق. مۇشۇنداق ھاراق ئىچىدىغان، ناماز ئوقۇمايدىغان. مانا مۇشۇنداقكەن. مانا مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزىدە، ئەگەر توي قىلىپ بولغاندىن كېيىن ئاشۇنداق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىزنىڭكى ئىختىيارى ئۆزىدە. مېنى ئالداپتۇ، مەن ئاشۇنداق قىلىۋاتىدى، مەن شۇنىڭغا قارىتا تەگدى، مېنى ئالداپتۇ دەپ، مانا ئالداش نېمىسى رەسمىي ئىسپاتلانسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاجرىشىپ كەتسە، ئۆزىنىڭكى ھەققى بولغان بولىدۇ. ئەگەر ئەمدى تېگىپ بوپتۇ، مەن قانداق قىلىمەن ئەمدى مۇشۇنداق ئۆتەي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئۇ چاغنىڭ ئۆزى سەبرى قىلىپ، مانا ئاشۇنداق ئامال بار شۇ ئېرىنىڭكى ئۆزىنى مانا ئوبدان بىر ياخشى ئۆتۈشكە، ئۇنى ئىشىنىڭكى يېنىپ مۇشۇنداق ھىدايەت تېپىشقا مۇشۇنداق ۋەسىلە بولۇش نېمىسى بولسا تېخىمۇ ياخشى بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى ئايالمۇ شۇنداق بولۇپ قاپتۇ. ئايالمۇ قاراپ باقساق، مۇشۇنداق يالغان، كاززاپچى، ناماز ئوقۇمايدىغان مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، قاراپ باقساق، ئېلىشتىن بۇرۇن، ۋاي، ناماز ئوقۇپ مۇشۇنداق قىلىپ كەتكەن. ناھايىتى ياخشى ئىش، ئۇنداق ئىشنى قىلما. ئەمما ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن پاسىق چىقىپ قاپتۇ. پاسىق چىقىپ قالغان بولغان بولسا، مانا ئاجرىشىپ كېتىش بىر سەۋەب بولىدۇ. سەۋەب بولۇشقا مانا بۇ نېمە ئۇ ئىگە بولىدۇ. ئىگە بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاجرىشىپ كەتسە قويۇۋەتسەكچۇ بولىدىغان گەپ. ئەمما ئۇنداق قىلماي بوپتۇ ئەمدى ئالغان، بالام بولۇپ كەپتۇ ياكى ئېپتىمەن. ئۇنىڭدىن كۆرە مۇشۇ تەربىيەلەپ ئاستا مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ، مەن بۇنى، مەن نېمە قىلاي، مەن تۈزىتىۋالاي بۇ ئايالنىڭكى ئۆزىنى دېسە ئۆزىنىڭ ئىشى. مەن ئەسلى ياخشى ئايال ئالىتتىم، مەن ئوبدان ئايال ئالىتتىم، مۇنداق چىقىپ قالدى دەپ، مانا مۇشۇنداق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما نىكاھنىڭ ئۆزى لۇزۇم ئەمەس. يەنى داۋاملاشتۇرۇشقا، بۇ ئۆينىڭكى، ئائىلىنىڭ ئىشىنى داۋاملاشتۇرۇشقا چاپلىشىپ، يەنى بۇ يارىمايدۇ بۇ. ئۇنى ئاجرىشىپ كەتسە، ئۇنىڭكى ئۆزىدە ھەرقانچە ئاش شەرت دەپ بىلسىمۇ، ئۆزىنىڭ ھەققىنى بولغان بولىدۇ، بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى ما يەردىن بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى يەنە بىر سۈرەتنى كەلتۈرىدۇ. بۇنىڭدا بىر ئادەم بىر ئايالنى ئېپتۇ، قىز بالا دەپ. قىز بالا دەپ ئالغان ۋاقتى ئۆزىدە چىقسا، قاراپ باقسا، بۇ چوكان چىقىپ قېپتۇ. چوكان چىقىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئۆزى، مەن بۇنى قىز دەپ مۇشۇنداق جىق پۇل، يەنى قىز بالىنىڭكى بۇ ھېلىقى مېھرى ھەققى دېگەن ئوخشىمايدىغان ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق جىق بەردىم، ئانداق قىلدىم، مۇنداق قىلدىم. ئانداق بولغاندىن كېيىن قىز چىقمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن ماۋۇ تويلۇقنىڭكى ئۆزىنى، مانا بىر قېتىم ئەگە چىققان، تېگىپ چىققان ئاياللارنىڭكى مانچىلىك بولدى، ئۇنداق جىق، مانچىلىك جىق بېرىپ، مانى ياندۇرۇپ بەرسۇن دېيىشنىڭكى نېمىسى بار، ئۇنىڭكى ئۆزىدە مېنى ھەققىچۇ بار دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. يەنى ئالداش. شۇڭا ئالداش مەسىلىسىگە بولۇپ قالماسلىقى ئۈچۈن، شۇڭا تۆۋەندە كېلىدۇ. ھەر ئىككى تەرەپ نەسلىنى بىلىش كېرەك. جەمەت كىم ئۇ؟ ئۇنىڭكى نەدە، نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئاشۇنىچۇ بىلىش كېرەك. بۇنى نېمە دەيدۇ؟ كاپائەت. ئاشۇنى بىلىپ تۇرۇپ، ئاشۇنداقچۇ قىلىش كېرەك. شۇڭا كەلسە كەلمەس ئۇنداق بىر ئىشنى قىلمىسۇن دەيدۇ ئەمدى. شۇ بۇ ئالدامچى دېگەن ھەر قانداق يەرنىڭكى ئۆزىدە بۇ مەقبۇلچۇ ئەمەس. مانا بولۇپمۇ، مانا بۇ شۇ ئاتا-ئانىسى ئۇققان ۋاقتىغۇ تېگى جەمەتىنى تارتىپ، ئۇنى قانداق بالىسى كەلدى ئۇقىدىغان گەپ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋردە يەنە شۇنداق بولسا ئۇقمايدىغان ئىشلار جىق. ئۇنىڭ ئۈچۈن رەسمىي تەكشۈرۈپ، ئۇنى قانداق بولىدىكەن بىر ئۇقۇشنىڭكى ئۆزى بۇ خاتاچۇ ئەمەس. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاياللارنىڭكى، ئاياللار بىر كېسىل بولۇپ كەپتۇ. ئاياللار كېسىل بولۇپ كەپتۇ، داۋاملىق يەنى ھەيز كۆرىدىكەن ياكى بولمايدۇ، شۇ جىنسىي ئەزاسىنىڭ ئۆزى، مەسىلەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشكە بۇ بولمايدىكەن. يا ئېتىلىپ قېپتۇ، يا بىر ئىش بولۇپ قېپتىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇمۇ بىر ئاجرىشىپ كېتىشنىڭكى بىر سەۋەبى، يەنى ئالدىغانلىقنىڭ بىر سەۋەبى بولدى. ئەگەر ئەرنىڭكى ئۆزى بوپتۇ، ساقايمايدىكەن بىر، يا دېسە، ئۇ ئۆزىنىڭ ئىشى. بوپتۇ، مۇشۇنداق بولسا، مەن ساقايتىۋالىمەن، بۇ داۋالاپ، ئۇ چاغنى مەيلى دەپ ئۆزىنىڭ نېمە قىلسا، ئۇمۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئۇ ئايالنىڭ ئۆزى، مەسىلەن، ھېچقانداق بىر ئىشقا، يەنى، جىنسىي ئەزاسى ھەرقانداق بىر نەرسە بولىدىكەنغۇ ئەمدى. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭكى ئۆزىنىڭ ئىختىيار. بوپتۇ، مۇشۇنداق بولسىمۇ بىر ئۆتەي، بىر چىداي، ئاللا مۇشۇنداق قىپتۇ، بۇنىڭغىمۇ بىر نېمە بولسۇن دېسە، ئۆزىنىڭ ئىشى. بولمىسامۇ مەن نىكاھ قىلىشتا پەقەت بىر يەرگە مۇنداق تۇرۇش ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن بىر نەسىل قالدۇرۇش، مۇشۇنداق بىر ئىش ئۇنىڭغا بولمىغاندىن كېيىن، ئۇنداق ئۇنى قويۇۋەتمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئىشچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئەيىب مەسىلىسىنىڭكى ئۆزىگە توختىلىدۇ. بۇ ئەيىب، يەنى ئەر ئايالدا قانداق ئەيىب بولغان بولسا، ئۇنى نىكاھ قىلىشتىن بۇرۇن ئۇنى سۇققان بولسا، ئۇنى دېمىگەن بولسا، نىكاھدىن كېيىن بۇنى ئۇققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بىر ئەيىب، كېسەل بولۇپ قالغان بولسا، بۇ ئىشقا يارايدۇ. يەنى بۇزۇۋېتىشقا. دېسە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز، يەنى ئىختىلاپ قىلىشىدۇ بۇنىڭدا. بەزىلەر ئاق كېسەل دەيدۇ، پەس كېسەل دەيدۇ، ساراڭلىق دەيدۇ، يەنى يۈزى گۆش يوق دەيدۇ. مانا مۇشۇ تۆت-بەش خىل بىر كېسەل بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەن، بۇنى ئاساس قىلىدۇ. ئەگەر شۇ ئايالنىڭ ئۆزىدە، شۇ ئايالنىڭ ئۆزىدە ئاشتاق بىر كېسەل چىقىپ قالغان بولسا، بۇنى دېمەي، بۇ ئايالنىڭ ئۆزى مەن تېگىۋالىمەن دەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ سەۋەبنى ئاساس قىلىپ، مانا ئاجرىشىپ، نىكاھنى بۇزۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەيدۇ. شۇنىڭدەك ئەر كىشىنىڭ ئۆزىمۇ شۇنداق ئىكەن. ئەر كىشىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، پەس كېسەل، ئاق كېسەل، مۇشۇنداق ساراڭ، ساراڭ قېتىش. يەنى ئوڭ-تارنى رەسمىي بىلمەيدىغان، مانا مۇشۇنداق ئىكەن، ھەم دوختۇر ۋە ھاكازا نېمىسى ئىسپاتلىنىپتۇ. ئۇ چاغدا بۇ چىقىپ قالغان بولسا، نىكاھ قىلىش ئالدىدا بۇ دېمەپتىكەن، ئالداپ، ھو، ياخشى مۇشۇنداق دەپ دېگەن بولسا، ئۇ چاغدا ئايال كىشى بۇنى ئۇققان بولسا، دەرھال مەن ئاجراشتۇرۇپ، مەن ئاجرىشىپ كېتىمەن، بۇنى ئۆي تۇتمايمەن بۇنىڭ بىلەن دېسە، ئۆزىنىڭ ھەققى. ئەگەر، ھە، بوپتۇ، مۇشۇنداق چىقىپ قالسا، مەن بۇنى نېمە قىلاي؟ مەن كۆتۈرەي، مەن ئايال كىشى بولغاندىكىن. ئاللا بۇنىڭغا قاراپ ئەجىر بېرىدۇ. شۇنىڭدەك ئەرنىڭكى ئۆزىمۇ ئايالغا شۇنداق چىقىپ قالغان ۋاقىت ئۆزىدە، ھە، بوپتۇ، مەن بىر نېمە قىلاي، ئەمدى بۇنى كۆتۈرەي، ئاللا بۇنىڭغا ئەجىر بېرىدۇ. ئەمما مەن بۇنى قويۇۋەتسەم، ئۇ قانداق بولار دەپ، مېنى ياخشىلىق قىلىپ، مۇنداق قىلغان بولسا، ئۆزىنىڭ ئىشى تېخىمۇ ساۋاب بولىدۇ، تېخىمۇ ئوبدان بولىدۇ. ئۆزىنىڭكى نېمىسى. ئەمما شۇنداق چىقىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولمايدىكەن دېسە، ئۆزىنىڭ ھەققى. بولمايدىغان مۇشۇنداق چىقىپ قالدى. مۇشۇنداق بولۇپ قالدى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قويۇۋەتسە، ئۇ چاغدا دىنىمىزدا خاتا ئىش قىلغانچۇ بولمايدۇ. توغرا، ئۆزىنىڭ ھەققىنى ئادا قىلغانچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ئالداش ۋە ئالدىنىش مەسىلىسى بۇ ناھايىتى جىق ئۇچرايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ساپ، ساغلام، راستچىل، سەمىمىي بولۇشى كېرەك. بۇنى تەقەززا قىلىدۇ. مانا مۇشۇنىڭغا قارىتا ئاشۇنداق بىر-بىرسىنى ئالدايدىغان سۈپەتلەرنى دېمەي، ئۆزىدە بار كەمچىلىك، مۇشۇنداق نەرسىنى ئاندىن كېيىن بۇنى ئالداپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئەمدى ئالداشتىن بۇرۇن، يەنى ئاشۇ توي قىلىشتىن بۇرۇن ئۇقىدىكەن. ھە، ئۇققان بولسا، ئۇ چاغدا ئەرگە تېگىپ بولغاندىن كېيىن، ئۇ مۇشۇنداق چىقىپ بولدى دېسە، ئۇ ھېساب ئەمەس. بۇ ئادەم دېمەك سۈكۈتتۇ. ئۇ قىز ياكى قىزنىڭ ۋەلىسى بولغان كىشىلەرنىڭ ئۆزى بىلمەپتۇ. بىلمەي تۇرۇپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئالدىغانلىق بولىدۇ، مانا مۇشۇنداق ھۆكۈمچۇ بولىدۇ. بۇنىڭدا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق، مەسىلەن، ھەنىپىي مەزھەپنىڭ بىر قانچە سۈپەت دەيدۇ، مەسىلەن، ئاق كېسەل ۋە ھاكازا دەپ. ئىمام شافىئىنىڭكى مەزھىپىدە ھەم بىر قانچە سۈپەتلەرنى ئۇ يەردە ئوتتۇرىغا قويىدۇ. مۇنداق بىر سۈپەت بولسا بولىدۇ، بولمىسا، مانا قەتئىي بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن، مانا ئەر ئايالنى ئالدىم، ئايال قوپۇپ، ئەرگە تەگدىم دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىقى شەرت دەپ بولسۇن، بۇنىڭدىكى داۋامى ئۆلگۈچىگە، ھەتتا ئۇ دۇنيادا تارتىپ، مانا بىللىگە ئۆتىمەن دېگەن گەپ بولدى. بىرگە ئۆتۈشكە، مانا قاچانكى بىر نەرسە توسالغۇ قىلغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ مەن داۋاملىق بىر ئىككى كۈن خوتۇن ئېلىپ يا ئەرگە تېگىپ قويۇۋېتىدىغان ئىش يوق. مەن داۋاملىق توسقۇنلۇققان ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزى پەسخ قىلىشقا، يەنى نىكاھنى بۇزۇۋېتىشقا يارايدۇ. يەنى ئۆلىمالىرىمىزنىڭ ئاساس توختالغان يېرى شۇ. چۈنكى بىر ئايالنىڭكى ئۆزى ئاشۇنداق چىقىپ قالسا، يا تۇغماس ياكى بولمايدۇ، ئاشۇنداق جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزى مۇنداق يېتىلىپ قالغان يا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ياكى ئەر كىشىنىڭكى ئۆزى ئاشۇنداق پەسەل، ياكى بىر يېرى بۇرايدىغان، بىر يېرى ئاشۇنداق قىلىدىغان، ساقاي قىسمى ئۇنىمايدىغان، ئاشۇنداق بىر يەر بەدىنى بىر يورۇق، ياكى بىر ياكى يېغىر، ئاشۇنداق، يەنى نەپرەتلىنىدىغان ئادەم بىرگە ھايات كۆچۈرەي دېسە ياكى يوتقان بىر ياتاي دېسە، نەپرەتلىنىپ ئادەمنىڭكى ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە، يا ئايالنىڭ يا ئەر تەرەپتىن مۇشۇنداق بىر-بىرسىگە نەپرەتلەندۈرىدىغان، يەنى شۇنداق ئىش كۆڭۈل خوش، يەنى ئەر ئايال بىر يەرگە كەلدى دېگەن گەپ ئۆزىنىڭكى سەكىنەت. مانا ئەرمۇ ئايالنى ئېلىپ ئۆزى راھەت بولۇپ، كۆڭۈل خوش بولۇپ، ئۆزىنىڭكىدەك ئەھۋال ئىش بىلەن ئۆتىدىغان گەپ راھەتلىنىپ. ئايال كىشىمۇ شۇنداق بولىدۇ. بۇنىڭغا توسقۇنلۇق قىلىدىغان، مانا ھەر قانداق بىر ئەيىب، ھەر قانداق بىر قىلىق سۈپەت بولغان بولسا، ئۇنى بۇرۇن دېمىگەن بولسا، چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەت ئاساس قىلىپ نىكاھنى پەسخ قىلىۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەيدۇ. يەنى بولىدۇ دەيدۇ. ئەمما يەنە چىقىپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىمدە چىقىپ قالسا، ئۇ چاغدا مەن سەبرى قىلاي، بوپتۇ دېسە، تېخىمۇ ساۋاب. ئۇ چاغدا ئۇ تېخىمۇ ساۋاب بولىدۇ. چۈنكى ئۇ مېنىڭ دۇنيام مۇشۇ ئەمەس، ئاللا ئەجىر بېرىدۇ دەپ، ئەر ئايالغا، ئايال ئەرگە مۇشۇنداق چىقىپ قالغان بولسا، بىر-بىرسى كۆتۈرۈشۈپ قىلسا، بۇ ناھايىتى نېمە، ئۇ ياخشى بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، مانا بوپتۇ دەپ، ئاشۇ نىكاھنى داۋاملاشتۇرىدىغانغا ھەر قانداق بىر سۈپەت، قىلىق ياكى كېسەل ياكى ئەيىب بىر نەرسىنىڭكى ئۆزى ئاشۇنداق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغ قويۇۋەتسە دۇرۇس. ئۇ شەرئىي تەرەپتە خاتا ئىش يوق، قىلمايدۇ. يەنى ئاساسەن ئىككى تەرەپنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق بىر خاتالىق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاق چېكىش مەسىلىسى بار. مەسىلەن، زاباي، ھاراقكەش بولۇپ قېلىش ئېھتىمالى بۇرۇن دېمەيدۇ ئۇنى. ئاق چەككەننىمۇ دېمەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل قىلىقلارغا ئىگە بولۇپ قالغان مۇشۇنداق ئەر كىشىلەرچۇ بار. بۇنى خوتۇن ئالغان ۋاقتىدا ئاتا-ئانىسى دېمەيدۇ. دېمەي، قىز تەرەپنى ئالداپ، ۋاي ياخشى دەپ قىلدى. ئەگەر بۇنى چىقىپ قالغان بولسۇن دېمەي، ئۇ چاغدا ئاجرىپ كەتسە شەرئىي تەرەپ خاتا ئەمەس. دەرھال مەن ئاجرىپ كەتتىم، خېتىمنى بەر دەپ مەھكىمىگە، نېمە، مۇراجىئەت قىلىپ، ياكى بولمايدۇ باشقا يەرگە دېيىش ئارقىلىق بۇنى دەرھال بۇنى ئاجراشتۇرۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ نىكاھنى، مانا ئۇ تەلەپ قىلىپ، ئۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدەك، مانا ھەر قانداق بىر ئايالنىڭكى ئۆزى نىكاھنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭ ئېرىدىن تالاق تەلەپ قىلسا، ئۇ چاغدا دوزاخقا كىرىدۇ، جەننەتكە كىرەلمەيدۇ دېگەن، ئۇنى كىرمەيدۇ. چۈنكى بۇ ئالدىدى. ئالدىغاندىن كېيىن، ئالدىغان ئالدىلىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئىككىلا تەرەپ، ھەر ئىككىلىسى ئۆزىنىڭ ھەققىنى ئېلىشى كېرەك. ئەگەر مەن ھەققىنى ئۆتكۈزۈۋەتمەن، مەيلى، مەن ئۇنىڭغا رازى دېسە، ئۆزىنىڭ ئىشى. ئەگەر بۇنداق بولمىسا، بىر مەزگىلدىن كېيىن، ئاندىن كېيىن ھەر ئىككىلا تەرەپ، ئاندىن كېيىن ئۆيى بۇزۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن ئائىلە داۋاملاشتۇرماي، ئاندىن كېيىن ئۆيگە كىرسە، ئاندىن كېيىن شۇنداق بىر خاپىلىق، بىر يەرگە سېسىق، يەنە بىر يەرگە ساراڭ يا دېگەندەك چىقمىغاندىن كېيىن، ئۇ چاغدا ئائىلىنىڭ ئۆزى راھەت، پاراغەتتىن ئىبارەت بولغان، سەكىنەتتىن ئىبارەت بولغان نەرسە بولمىغاندىن كېيىن، بۇ يەردە ئۇ چاغدا جاپا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنداق بىر ئەيىب، مۇشۇنداق بىر كېسەللىك، مۇشۇنداق بىر ھەر خىل خۇي مىجەز ئاشۇنداق چىقىپ قالغان بولسا، داۋاملاشتۇرۇشنىڭ ئۆزىگە دەرھال ئۇنى بۇرۇن دېمىگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن قىلىپ بولغاندىن كېيىن ياكى قىلىشنىڭكى ئالدىدا ياكى نىكاھ قىلىپلا بۇنى ئۇقۇپ قالغان بولسا، دەرھال ئاجراشتۇرۇۋالسا، شەرئىي تەرەپتىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خاتاچۇ ئەمەس. بۇ خاتا ئەمەس. مانا بۇنداق بىر ئىشنى مانا يوق دېگىلىچۇ بولمايدۇ ئەمدى. يوق دېگىلىچۇ بولمايدۇ. شۇنداق بولسىمۇ، ئەڭ ياخشىسى بۇنىڭدا، ئەگەر شۇ نىكاھنىڭكى ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا، يەنى نەسىل قالدۇرۇشقا توسقۇنلۇق قىلىدىغان، يا باشقا ئىشلارغا، يەنى ھۇزۇر-ھالاۋەت ئالىمەن، شېرىن لەززەت ئالىمەن دېگەنلىك توسقۇنلۇق قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان ئىش بولۇپ قالسا، مەن بۇنى چىداي، ئۇ چاغنى بوپتۇ دەپ قىلسا تېخىمۇ ياخشى. ئەمما ئۇنداق ئىش بولۇپ قالدى، بوپتۇ، مەن ئەر قىلىمەن يا خوتۇن قىلاي دەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇمۇ تېخىمۇ ياخشى بولىدۇ. ئەمما ئاشۇنداق چىقىپ قالسا، ئۇ چاغدا قايتا تەركى جىق تەكرارلاپ كەتتۇق. بۇنى ئەگەر ئاجرىشىپ كېتىمەن، قويۇۋېتىمەن دەپ ئۇنداق دېسە، بۇ ھەر ئىككىلا تەرەپتىن خاتا ئىش قىلمىغانچۇ بولىدۇ. ئەمدى شۇ ئىككىلىسىدىكى، ھەر ئىككىلىسىدىكى ئەمدى گۇۋاھچى بولۇشنىڭ مەسىلىسىدە ئاشۇ ئاڭلاش كېرەك دېدۇق. جەزمەن ئۇنى ئاڭلاشچۇ كېرەك. مانا بىزنىڭكى، مانا بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. بۇ ھېلىقى نىكاھنىڭكى شەرتلىرىنىڭكى، مۇھىم شەرتلىرىنىڭكى يەنە بىرسى بولغان مانا مېھرى بار. مېھرى بۇ بولمىسا قالغان شەرتلەر بولمايدۇ. بىز پەقەت گۇۋاھچى ۋە ئۇنىڭدىن باشقا يۈرىدىغان شەرتلەرنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ مېھرىنىڭ ئۈستىدە ئىنشائاللا كېلەركى دەرسىمىزدە ئاللا نېسىپ قىلسا ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.